کہ منا پہلی کنت کہ گوستگیں چار روچا منا کلگ و زکام گپتا و منا تب بوتا۔ لیکن ہاشمی ریفرنس لائبریری ءِ منتظمین، آیانی محبت، آیانی مہر و محبت منا مجبور کرتا کہ ما انکار نہ کرتا۔ ما گوشتا کہ ما ضرور کائیں۔ منا لفظ نیست، الفاظ نیست کہ ما چے پیما شمئے منتوار بباں کہ شما منا سما دات۔ تئی واسطہ یک فولڈر بنائیں تو وتی کمپیوٹر ءَ ایر کتا، بلے ایشی ءَ بھی ما تئی بنائیں تا مرچی۔ منی واسطہ اے باز یک مزنیں یو ایس بی مان کن انشاءاللہ گڑا ترا رسے۔ دل بڈی ہے۔ اور مزنیں یک حوصلہ منی دل ءِ توکا پیدا کرت۔ سبا منا زانت، من سبا را ہم زانتم۔ سبا ءِ آخری کلو منی کرا ہمے ات کہ بادینی صاحب ءَ بگوش کمکیں ناول ءِ گدار نویسی ءِ رفتار ءَ کم بکن۔ سبا مزنیں مردمے ات۔ سبا ءِ کنٹریبیوشن، سبا ءِ کار بلوچی زبان ءِ خاطر ءَ نمیرانیں کار کتہ۔ مئے نوشکی ءِ توکا سبا شتہ اور بلوچی زبان ءِ سرا، گرامر ءِ سرا لیکچر داتہ۔ کوئٹہ ءِ تہا بوتہ، ادا لیاری ءَ بوتہ۔ سبا مزنیں نامے ات۔ من چہ سبا ءِ مرگ ءَ چہ ساری یک ناول، گدارے نوشتہ کرتگ ات، آئی نام ات سبا ءَ ہرکس زانت۔ من آئی خبر نیست ات کہ لہتیں روچ ءَ پد سبا شہید کنگ بیت۔ باز مردم منا جست کننت کہ تو اے گدار ءَ سبا ءِ مرگ ءَ چہ رند نوشتہ کرتہ؟ ما گوشتہ نہ، ما ساری ءَ نہ کرتہ، لیکن سبا مئے ہیرو ءِ، مئے زبان ءِ، مئے کلچر ءِ، مئے دود ءُ ربیدگ ءِ ہیرو سبا ءِ۔ اور مرچی ما پراؤڈ اور پہر بندیں کہ اے ایوارڈ منا رستہ۔ یک گدار نویسے ءِ چے حیثیت ءَ منا کدی اے خیال نہ آتہ کہ منی گداران کسے کدے وانیت۔ لیکن منا وتی زبان ءَ گوں محبت بوتہ۔ حالانکہ ما انگریزی شر زانیں، اردو شر زانیں، لیکن ما نہ اردو ءَ نوشتہ کرتہ، انگریزی ءَ ضرور کرتہ، اردو ءَ بالکل نہ کرتہ۔ منی خیال ءَ اگر دنیا ءِ توکا مزنیں لبزانت پیدا بوتہ یا پیدا بیت تو آ آئی مادری زبان ءِ توکا بیت۔ من بلوچی ناول اے خاطر نوشتہ کرتہ کہ منا کا کی کی ءِ مذکر مؤنث ءِ ضرورت نہ کپیت۔ منی وتی زبان رخشانی بلوچی ءِ۔ ما ہر پیما کہ وتی احساسات ءَ مارشت ءَ محسوس کرتا، مارشت کرتا، ہمارا نوشتہ کرتا۔ انگریزی ءِ توکا ما انگریزی ءَ ہر چنکس بزانی، من شیکسپیئر بوت نہ کنی۔ من بائرن بوت نہ کنی، من اقبال بوت نہ کنیں۔ منا اگر شناخت نامے است تو بلوچی زبان ءِ وجہ است۔ تو ہمے خاطر ءَ ما فیصلہ کت، منا شاہ نویس بوگ ءِ شوق شروع ءَ چہ است ات۔ ما نزانتوں کہ من کجام زبان ءِ تہ نوشتہ بکنیں۔ منی خیالات، منی فکر، منی دماغ ءِ پشت ءَ موجود ات، لیکن من نزانتوں۔ ما چیزے کتاب رجانک کرت، من سیٹسفائی نہ بوتوں، مطمئن نہ بوتوں۔ ءُ ما انتظار کرت ہما روچ ءَ کہ یا تو منی اردو شر بہ بی یا منی انگریزی شر بہ بی۔ پدا منا یک روچے خیال آت، من ڈائری نوشتہ کنان اتوں انگریزی ءِ توکا، منا خیال آت کہ ما یک انچیں زبانے کہ آئی ءِ گرامر زانگ ءِ منا ضرورت ہچ نیست، آ منی وتی زبان۔ اور پدا من نوشتہ کنان، مرچی پاکستان ءِ توکا اردو دان طبقہ، پروگریسو رائٹرزانی میٹنگ ءِ توکا، پاکستان ءِ نامی ئیں شاہ نویسانی توکا دیما من اے گپا گوشتا۔ میں نے کہا، مجھے بتاؤ، اردو کا سب سے بڑا ناول کون سا ہے جو گزشتہ 15 سال میں لکھی گئی؟ اردو ءَ کہ پاکستان ءِ قومی زبان ایں اور لنگوا فرانکا ایں، 20 سال ءِ تہ، 15 سال ءِ تہ چنکس منٹو اور چنکس عبداللہ حسین اور چنکس کرشن چندر پیدا کرتا؟ کم از کم منا خبر نہیں، لیکن مرچی منا اے فخر ایں کہ پاکستان ءِ توکا بلوچی زبان بمع اردو، بشمول اردو، سندھی ءِ بارہ ما کمکیں ڈاؤٹ فل اوں۔ پشتو، پنجابی ءِ مقابلہ شمئے زبان ءِ لبزانک شہ کلاں مستر ایں۔ صرف کوانٹیٹی ءِ توکا نہ، کوانٹیٹی ءِ توکا تو منی صرف 100 ناول کہ است یا گیش، اے گیشتر، مہربانی، اے گیشتر مئے بلوچ ءِ نامداریں شاہ نویس، گدار نویس، شہ من گیشتر ناول، گدار نوشتہ کناں۔ لیکن یک چیزے نوجوان نسل ءَ من گوشگ لوٹاں کہ شما ردانک ءِ سرا کار بکنے، شاعری ءَ وتی وقت ءَ ضائع مکنے۔ شما نوجوان ات نا، شمئے دل محبت و مہرا چہ پر انت۔ مالنج ءِ بارا شما یکدم جذباتی بیت اور آئی ءِ کبک ءِ پیمیں رفتار ءِ بارا نوشتہ کنے، پدا وقت گوزان بی شما ایشی ءَ دلا برے۔ ہر مردم عطا شاد و گل خان بوت نہ کا۔ یس، شمئے تو کوالٹی اگر است تو شما مزنیں شاعر بوت کنے، لیکن من دیستہ کہ بلوچ گیشتر شاعری کنگا آسان نہ، جذباتانی خاطر نوجوانانی، ورنانی جذبات یکدم چست وانا۔ تو آ شاعری کناں، پدا یلہ دے۔ تک بندی شاعری ءِ توکا بلوچی زبان ءِ خدمت نہ بی، تحقیق لوٹی۔ ردانک ءِ توکا کموکے ترا نندگی کپی، ترا وتی شام و دیگرانا یلہ دئیگی کپی۔ اور بوگ ءَ انت و نوشتہ کنگ ءَ۔ ما ہر چنکس کہ ناول نوشتہ کرتہ، فرسٹریشن ءِ توکا نوشتہ کرتہ۔ شمئے چے خیال ایں، ما وش بوتگ اے ناولاں نوشتہ کرتہ چے؟ نا۔ منا یک فیلنگے بوتا، ہمے فیلنگ ما گوشتا من در بکنیں تاکہ من ایٹ ایز بہ بی۔ اور نوجوان نسل ءِ واسطہ مرچی من باز دلبڈی رسگا کہ مئے نوجوان نسل گیشتر ردانک ءِ نیمگا، نثر ءِ نیمگا آیگا انت۔ شاعری ءِ یک گالبند عطا شاد ءِ گل خان نصیر ءِ کافی ءِ شمئے مزنیں تجربہ بیان کنگ ءَ، لیکن ہما تجربہ تشریح کنگ ءَ کئے کنت نا؟ گل خان ءَ عطا شاد ءَ تشریح یک رائٹرے کننا۔ تئی دود و ربیدگ ءَ، تئی ہسٹری ءَ، تئی کلچر ءَ، تئی لٹریچر ءَ، تئی زبان ءَ کئے دیما بارت؟ ردانکار دیما بارت، رجانکار دیما بارت۔ منا وشی بی کہ مرچی رجانکار بلوچی ءِ توکا مزن مزن۔ شرف شاد، ما اشکتگ ات کہ شرف شاد منی افسانہ ءُ آزمانکاں وانگ ءَ انت۔ ما حیران بوتوں کہ اے شرف شاد کئے کہ ایشرا منی بے سریں و بے سر و پادیں آزمانک پسند انت۔ لیکن پدا کہ گوں شرف ءَ گپ بوت، گوں ایدگہ سنگتانا، مرچی منا نوشکے ءِ توکا کس انکا وانگ ءَ نہ انت، کس گوادر، تربت، پنجگور ءِ ورنا منا وانگ ءَ انت۔ مکران منی فین انت۔ اور دور دور ءَ چہ منا فون کاینت، بلو مند ءَ چہ منا فون کاینت کہ مارا وتی گدارانا دیم بدے۔ ما سر ناول لکھتہ، درا بلوچانی واسطہ مفت ءَ۔ ما کدی کتاب بہا نہ کرتہ اور منا افسوس بی کہ منی باز کتابانا آ بہا کنگا۔ ما شمارا، منی دل لوٹی کہ شمئے خدمت ءَ بکنین، شمئے زبان ءَ یک یونیورسل اور اسٹینڈرڈ آنی توکا لٹریچر پیدا بکنین۔ ہندوستانی لٹریچر، روسی لٹریچر، جرمن لٹریچر، عرب لٹریچر ءِ وڑا پدا بلوچی لٹریچر ءِ نام ہم برز بہ بیت۔ پرچے مہ بیت؟ میلان کنڈرا شمئے توکا پیدا بی۔ شمئے توکا مارکیز پیدا بی۔ ٹالسٹائی شمئے توکا پیدا بی۔ مرچی ما یک لائنے ڈرا کتا، یا شما شہ من شرتر بلکی یا شما منا فالو بکنی۔ من شمارا یک بنیاد داتا، یک بیس فراہم کرتا۔ لٹریچر ءِ توکا تو صرف آزمانک نویسی نہ کنے، بلکہ تو وتی لاشعور و شعوری تجربات ہم بیان کنے۔ تئی سرا اے ملک ءِ تہ چے گوزگ ءَ انت، سیاسی طورا، کلچرلی، ایجوکیشن وائز، اے مجموعی تاثرات لٹریچر ترا اویئر کنت، ترا گوشیت کہ تو گل خان ءِ بقول کہ تو چو گسی مرگا پلکانی تہا گار ئے۔ تو وتی اے حالت ءَ چہ در بیا۔ مرچی دور علم ءِ دور انت، سائنس ءِ دور انت، ایجوکیشن ءِ دور انت۔ ہوائی گپانی توکا پسر ہم سلطان بوت، ایشانی توکا اے چیزے نہ بیت، ترا کنکریٹلی مرچی چیزے کنگی کپیت۔ مئے دستا یک چیزے است ات کہ ما لٹریچر نوشتہ کرت کنیں، لیکن ما خدا زانت کہ ما ہر چیزے کہ نوشتہ کرتہ ما مطمئن نہ اوں۔ منا کسے جست کن کہ تئی بہترین ناول کجام انت؟ ما گوشت منا جست مکن، شما فیصلہ بکنے کہ مئے گدار، منی بیسٹ ناول کجام انت۔ منی واسطہ درا پوک ات، بے سیت۔ من شرتریں ناول نوشتہ نہ کرتہ و منی واہگ ء کہ آ روچ کدی ٹک بدنت کہ من وتی شاہکاریں ناول ء نوشتہ بکنیں۔ اے مئے گوہار، مئے جنک نشتگ ء ادا، ء جنیں آدم، ایشانی بارہ من گیشتر نوشتہ کنیں، پرچہ کہ اے مئے زند ء المیں بار، ما ایشان ء شموشتہ یلہ داتہ۔ اگر تو ایشان ء نہ زورئے، وتی ہمراہ نہ کنئے وتی سفر ء توکا، تو قومے جوڑ بوت نہ کنئے۔ تئی پاپولیشن ء 52% و 53% زالبول ء، جنیں آدم سر تو شمن گیش انت نا۔ اگر آ بلوٹ انقلاب ما آورت کنن، شمئے معتبری ء ختم کرت کنن، لیکن شما انکس چالاک و ہوشیار ات کہ شما آیان ء چار دیواریانی توکا بند کرتا، ما بند کرتا۔ اگر آزاد بہ بئے، آیانی سوچ، آیانی فکر گیشتر۔ گل خان نہ گوشی کہ اے خدا وند بلوچان ء چشیں مردم بدے، پر دماغ و زندہ دل، روشن خیال، فکر آوانی بی چو شک انت تلاریں منظرا۔ دیما منا نیا۔ لیکن گل خان ہمے لیاری توکا مزن بوتا۔ لالا، مرچی لال بخش منا یاد آیگا، لالا مئے استاد بوتا۔ ما وتی ناولانی توکا لالا ء ذکر ء کرتا۔ لالا ما کالج ء بوتگ، لالا تحریک چلائینتا، مارکسزم مارا گوشتا۔ ما لاہور ء روگا تو فلسفہ وانگ ء واسطہ۔ لالا گوشی ترا پنجابیانی فلسفہ متاثر تو نہ کرتا نا؟ ما گوشت پنجابیانی سوشلزم ء گپا تو جنگ ء۔ تو لالا مزنیں مردمے ات، قربانی دات۔ ما یک جاگہے ء ذکر ء کریکٹرائزیشن ء کرتا کہ یک مردمے سیر نہ کن، چک نیست، فیملی ء یلہ دنت، چے واسطہ؟ یک آئیڈیالوجی ء واسطہ۔ یہ صبا پیمیں، لال بخش رند پیمیں، لالا پیمیں۔ ما کرت نہ کناں چوش، to be very frank and honest with you. یہ باز مشکلیں کار ہے۔ مرچی یہ لیاری کراچی ء توکا شما نشتگ ات۔ میں کٹکتا ہوں دل یزا میں کانٹے کی طرح۔ ابھی کراچی ء توکا کسی شمارا برداشت نہ کن۔ کسے شمارا رحمان ڈکیت ء گوشی تو شمارا انگریزی ء گوشن کہ call him a dog and kill him۔ دنیا جہان ء بدماش گوشی لیاری ء توکا۔ دنیا جہان ء گندگی مردم لیاری بہ، لیاری تو انٹلیکچوئل مردم ہری جاگہ ہے۔ مرچی من لیاری ء توکا تقریر کنگا وتی نوشکے ہلکے توکا تقریر کنگا نہ، ادا انٹلیکچوئل نیست کہ دا لیاری ء توکا است۔ یہ دلا من شمارا صاف گوشگا ہوں کہ شما چار مکن انچیں حالتانی توکا شما وترا پروو بکنید کہ شما اچانا بہتر ہے۔ اور آ شمئے نالج ہے، شمئے زانت ہے، شمئے سائنٹیفک نالج، شمئے انڈرسٹینڈنگ ہے، محنت ء وجہ چہ بی۔ کدی کدی ما اشکتہ کہ دا ہیروئن ء ڈم نوجوان اڈکٹ بوتا، مارا افسوس بوتا ذاتی طورا۔ ڈرگز ء چہ پرہیز بکنے وتی نوجوان نسل ء، اے دگہ گندگیں کاراں چہ پرہیز بکنے۔ ما شمئے سیکرٹری نہ بوتوں، پرچہ کہ شما سندھ گورنمنٹ ء توکا ئے۔ اگر من ادا سیکرٹری ایجوکیشن بوتیں، منی وعدہ ات کہ من شمارا یونیورسٹی جدا دات ادا۔ شمارا علم ءِ ضرورت ہے، شمارا زانت ءِ ضرورت ہے، شمارا فکر ءِ ضرورت ہے۔ مرچی شمئے اے چارگ، اے شمئے بشکندگی، اے شمئے دیمانی برکش منا حوصلہ دئیگ ءَ انت۔ ہو سکتا ہے کہ منی آؤکیں گدار ءِ بندات شہ لیاری ءَ بہ بیت۔ ما واجہ زامری ءَ گپ جنگ ءَ اتوں، ٹائم کم ہے، ما آخری 2 منٹ رہتا، ما گپ جنگ ءَ اتوں، ما گوشتوں منی دل لوٹی کہ منا ہمے چانکی ہوٹلانی تہا نندگ ءِ موقع برسی تاکہ ایشانی ما بلوچی ءَ بشکنیں کہ ما گوادر ءَ اشکتہ ایشانی میدانی۔ ما بازیں لفظاں نہ گوشیں، پرچہ کہ ادا مئے گوار جنک نشتگ ءَ۔ تیاب ءِ وتی یک زبان نہ گوشی، اڑے کجا رہگ ءَ نہ۔ ما وتی گدارانی توکا ماہیگیراں چہ باز چیز ہیل کرتہ۔ ما ڈی سی گوادر بیتگاں۔ اودا ما کدی کدی بشتگ و شان نشتہ، نشتہ گپ جتہ۔ اور آرام بوتگ کہ ڈی سی مئے کرا نشتہ۔ تو بنیادی طور ءَ گپ ہمیش انت کہ مارا یک فکر ءِ ضرورت انت، تھاٹ ءِ ضرورت انت۔ اترا چینج بکنے، دنیا چینج بوگا انت۔ یونانی گوشن کہ you cannot step twice into the same river۔ تچوکیں آپ ءِ توکا دو رنداں تو پاد ایر کرت نہ کنے، اگر دومی وار ایر کنے آپ بدل بوتہ شتہ۔ لٹریچر بدل بوگا ہے۔ اے واجہ اقبال چکس بلائیں کارے کرتہ شمئے واسطہ، یار مئے درانی واسطہ بلوچی زبان، بلوچی چینل، سندھی ہستیں، پنجابی ہستیں، پشتو ہستیں، بلوچی نیستیں۔ بلوچی نہیں ہے کہ بلوچ پسماندہ ہے بھائی، وہ کیا جانتے ہیں ٹی وی چلانا؟ پیش داشت نا۔ وش ٹی وی ءَ ما چارن نہ، مئے دل مزن بی، حالانکہ ما مالی امداد کرت نہ کناں۔ منی وقت ءَ ما اختر ءَ گوشتوں کہ سر شن ہر چنکس کہ تو دئے بدے۔ تو یہ کنٹریبیوشن ہے۔ بچار کنٹریبیوشن کہ است نہ، مینٹل تئی کارانی کار نہ، تو بیلچہ 100 رندے بجن، تو شپ ءَ چار نان بور، گوشت بور، گرانڈ ءَ، ہچ فرق نہ کپی۔ تو یک کاغذ نوشتہ بکن نا، ریکارڈڈ ہسٹری، ہر چیز ریکارڈڈ ہے۔ یورپ ءِ توکا میوزک ریکارڈڈ ہے، تئی میڈیکل نسخہ ریکارڈڈ انت، تئی اسپیس ءِ مشن ریکارڈڈ انت، تئی ہر ریکارڈ ءِ توکا آ نوشتہ کننت کمپیوٹر ءِ سر تا، پدا پریکٹیکل ترا پیش دارنت۔ آیانی شاعری، آیانی پوئٹری، آیانی افسانہ، آیانی آزمانک، آیانی ریکارڈڈ انت، ریکارڈڈ۔ شمئے ریکارڈڈ ہسٹری استیں، شما نوشتہ بکنت نا۔ ضروری نہیں کہ تو گدار نوشتہ بکن، تو تحقیق بکن، تو پٹ و پول بکن۔ دی زبان واجہ گرامر ءِ بارہ گوشگا ات بلوچی۔ منی، مئے دل وش بوت۔ یار مارا تنوختی گرامر نیست۔ مئے دیم چون سیاہ مہ بی کہ مارا تنی وقتی کہ ما ہمزہ چیرا زیرے بجنن کہ ہمزہ برزا بجنن۔ یہ ایک بدبختی ہے نہ؟ ما بلوچی اکیڈمی ءَ گوشتا بھائی شما یک سٹینڈرڈ فکس بکنے، کسے فالو کنت۔ بلوچ ءِ توکا اشترے پیمیں کینہ پروری است نہ۔ ما یک دومی ءِ دشمن، ساری ءَ چہ دگہ دشمن ءَ چہ چنا ما وترا نہ مننا یک دومی ءَ۔ یک گوشو بیائے لال بخش رند کار کرتا، ما وانتا لال بخش ءِ کارانا بلوچی زبان ءِ سرا، بلوچی رسم الخط ءِ سرا۔ عاقل خان مینگل کرتا، رمضان بامری صاحب کرتا۔ صدانی بھئی شما ایشان یک جاگہ بکنیت، بلوچی الف بے ءَ تو خانہ نیکان یا سیاہ بختان شما ایشرا تو یک زبان ءِ یک حرفے تو بدے۔ مرچی ما حیران کہ ما چون کنن، واو نوشتہ بکنن کہ ہمزہ بکنن۔ ما دنیا جہان ءِ ناول ءَ را بلوچی ءِ ہمے کٹارگیں اور کلنڈیں اور لٹ بند کنوکیں لفظانی توکا نوشتہ کنن۔ چے بکن؟ وتی زبان ءِ خواہش انت۔ تو گپ باز انت۔ ما یک وارے پدا ما بلوچی ءَ گوشاں کہ دل ءِ جولانکی ءَ۔ منی بلوچی وت ہم شر بوتا۔ من رخشانی بلوچی ءِ تہ گیشتر براہوئی لفظ ہم استعمال کنیں۔ لیکن بلوچی ءِ توکا ما مری بگٹی ءِ لفظ استعمال کنیں، ما کھیترانی لفظ ہم استعمال کنیں۔ لیکن منی چھاپ کہ استیں زیادہ یہ مکرانی بلوچی، رخشانی بلوچی۔ لیکن I am proud, I am proud کہ ما مرچی وتی منا، ما خیال کنی، ما ہچ مطلب مزن خیال نہ کنی اور شرم نہ۔ لیکن شمئے لٹریچر، لبزانک سبز و آباد ہے۔ انگت ایشرا آباد و سبز کنگ لوٹیت۔ مرچی سبا ءِ روح ادا گردگ ءَ، بادینی صاحب سبا ءِ بارہ گپ جنگ ءَ۔ سبا صاحب چے خیال کنگ ءَ کہ یک زمانگے جناح روڈ ءَ ما ملتا کہ آ بادینی یک روچے کہتے کہ منا آئی ایوارڈ رسی۔ منی واسطہ مزنیں گپے۔ تو منی گواران، منی براسان، عزت مند انت، شرفدار انت، گران مذہب انت، دیوان ءِ نندوک، ما سخت شمئے منت واروں۔ منا موقع برسی، من یک وار پدا کائیں، لیکن اگر اے رندی آتوں، منی گدار اچ ہمیدا سٹارٹ بی۔